حنا العراس تاعنا غاليين، ولكن العرس كامل، ماشي زعما غير الحلويات ولا، يسقام حتى من 300 400 مليون، voilà هذه هي. 400 هذه داخله فيها الجهاز تاع العروسه؟ داخل فيها الجهاز تاع العروسه، داخل فيها العشاء، داخل فيها هذوك le décor تاع العرس، كلش، voilà، الحلويات، كلش. حتى 400 مليون؟ حتى 400 مليون، oui. عرس parce que الناس دوكا تعاند، فلان دار انا ندير ويا رايحه، ماذا بيها دير عرس خير من فلانه ويتعاندوا هكذا، راهم يجوزوا كاع les fêtes. Je pense pour nous les jeunes, le prestige est prioritaire. كيما نقولوا العرس c'est une seule fois dans la vie, pourquoi pas. La plupart du temps وين نلحقوا وين ما يقدرش peut-être العريس، c'est ses amis هما اللي يديروا له cadeau، اللي يجونا بزاف اللي يديروا لهم comme cadeau. Donc je vois pas pourquoi ما يديرها vu que عرس une seule fois. Pourquoi pas aborder le luxe. تاع العرس c'est trop cher، انا نقولها لك غالي actuellement، c'est التصديره، الحلوه، l'orchestre، trousseau، la salle، زيدي c'est très cher. ناس زمان قالوا زواج ليلة تدبرت عام، والتدبير تبدأ من الميزانية والمصاريف المخصصة لليلة العمر، فالأمر لا ينتهي عند حجم المهور التي تجاوزت 20 مليون وتصل حتى 50 مليون لدى بعض الأسر، حتى تتبعه طلبات وتكاليف الزواج المتعلقة بالهدايا، قاعات الأفراح، ونهاية بشهر العسل. تحولت الأعراس عند الأسر الجزائرية خلال السنوات القليلة الأخيرة إلى فرصة للتباهي والتفاخر، تحاول خلالها العائلات أن تبرز إمكانياتها والظهور في أحسن المظاهر، حتى وإن كلفها ذلك فوق طاقتها، وربما تصل إلى درجة الاستدانة تفاديا للقيل والقال والتعليقات الجانبية للمدعوين. تكاليف الزواج بين السابق والحاضر، كاين تكاليف كبار، كاين une grande différence. Par exemple دوك كان عندي presque 5 ans de mariage، كاين une grande différence. حنا كانت النيه، ما كانش يعني الشروط، ما كانش يعني بزاف صوالح، يعني grande différence. ويعني دركا نقولوا اللي باش يتزوج لازم له تبذير بزاف، يعني معليش كاين اللي ما يلحقش باش يشري يمد حتى الجهاز تاع الزوجه ديالو، وكاين اللي يحب يزيد، mais هذوك اللي يزيدوا يشوف كاش زوالي اللي ما عندوش يعاونوا، هذا واش نقولوا. ولات الطفلات تشرط على ماليها باش يديروا لها كيما دارت صاحبتها ولا دارت. أول هذه المظاهر قاعات الحفلات التي أصبحت ضرورة حتمية لأصحاب العرس لاستقبال العدد الكبير من المدعوين. يجد صاحب العرس نفسه مضطرا لتوفير أجمل وأبهى القاعات، وبالتالي أسعار عالية ستزيد من عبء التكاليف. تتراوح أسعار قاعات كهذه بين 20 إلى 30 مليون، وقد تصل حتى 120 مليون مقابل قضاء بعض الساعات المحدودة، والحجز طبعا يكون قبل أشهر وتصل حتى قبل سنة كاملة لتكون جاهزة في الموعد المحدد. 20 millions pour 300 personnes، فيها الماء، فيها الغازوز، فيها لاتاي، قهوه، قهوه حليب. Ça dépend l'endroit و ça dépend le style تاع الصاله، يختلفوا les prix. كاين les prix حتى 6 ملايين، وكاين des salles راهم كيما في دالي ابراهيم وفي شراقه تانيك راهم لحقوا حتى les 40 مليون. حنا رانا في ال prix la moyenne تاع les 20 مليون. Ça dépend ال client، كل واحد كيفاه، على حسب الدخول تاعو. صار 6 mois à l'avance باش تصحلو 6 شهور باش وناخذ عليه la moitié، 50%. 20 مليون لازم يفرسي 10 مليون. بعض العائلات لا تكتفي بقاعات عادية، فتجدها تلجأ إلى منظمي الأعراس لإضافة رتوشات وديكورات على القاعة، وطبعا هنا المال والتباهي سيدا الموقف. Quand il y a une personne qui va se marier, elle se dirige directement chez un organisateur. Pour lui gérer tout son mariage, automatiquement نحاو عليه 99% تاع كاع واش كاين في العرس. شوفي, les prestations, ça varie entre 50 000 dinars وطلعي. Après, ça n'a pas de prix. Après, ça n'a pas de prix. انت واش تحبي في عرسك. Malgré la cherté يعني de la vie, تلقايهم مازال يكريو. الناس ils gardent toujours, ils préfèrent garder toujours ce qui est يعني bon, traditionnel, ce qui est nouveau aussi. Et c'est genre, c'est un rêve pour une mariée. Elle veut يعني exaucer son rêve de reine. C'est une fois dans la vie. تقول لك je préfère نفرح ندير حاجه اللي يعني نعيشها في دقيقه و الحلويات زينة موائد المدعوين، تتصدر قائمة الأولويات في أعراس الجزائريين، فبدونها لا يكتمل العرس. تصر أغلب العائلات على صنع أشكال جديدة لتبهر بها مدعويها، ما يجبر القائمين على العرس اختيار أفضل صانعي الحلويات، طبعا مع توفير المقادير اللازمة لها من لوز وجوز وفستق. فاتورة الحلويات وحدها قد تصل إلى 70 مليون. بالنسبة للعرس تاع دوك، التكاليف زادت على حسب التكاليف نتاع la matière اللي انا نخدمو بها الحلوة، كيما الجوز، كيما الطلية، كيما هذاك la décoration, par exemple les fleurs، هادوك فيهم خدمة. Jusqu'à 20 millions, 25 millions, ça dépend. تلحق حتى 70 مليون. كي يحب واحد تسمى tous les modèles, par exemple 5 modèles pour le café, pour le thé, pour الڨازوز، كاع هادو كاع تطلع les chiffres parce que اللوز دوكا وغالي. هي ça dépend الانواع اللي يحوس عليها. Par exemple كاين اللي تحوس ست انواع، كاين اللي تحوس par exemple اربعه برك، كاين اللي تحوس، شوفي، كي يكونوا ست انواع يقدر يلحق حتى ل 23 24 مليون، كي يكونوا اربعه 12 مليون. كلمتك هي راس مالك، تخسري دبري راسك كيفاش تعاوديها. كاين ناس يتسامحوا، كاين ناس ما يتسامحوش. خطره طحت مع وحده جات شويه la couleur تاع كعكات foncée ماشي كيما حبتهم، قالت عاودهم لي 300 حبه. C'était 2 jours على عرسها، عاودناهم انا والبنات. قائمة المصاريف لا تقف هنا، ما تزال طويلة. إن تحدثنا عن موكب العروس نجده تحول من موكب لسيارة عرس إلى ما يشبه مواكب المشاهير، سيارات فخمة، الليموزين، الهامر والبورش، وتكاليف أخرى أغلى. مواكب الأعراس قد تكلف مبالغ تتراوح بين 4 ملايين إلى 20 مليون، وقد يزيد السعر أكثر إذا زادت المسافة حسب بعد المدينة. Les prix, ça dépend les endroits. نعطيك à peu près في ال centre Alger c'est 5 millions، وقد ما تزيد تزيد les prix. À peu près تيبازا واحد 7 millions، بليده 6 millions. واش نقول لك، تقدر حتى كيما قسنطينه ب 18 millions، سطيف 14 à peu près، البرج 11 12. و les soirées كيف كيف، même prix في الليل ولا في النهار. كيفاش نتوما تحسبوا la distance entre، يعني بال kilométrage ولا بال L'endroit, les endroits. شحال la durée تاع الكرا، يعني شحال تكريوها الوقت؟ نكريوها ال cortège من 4 سوايع حتى 5 سوايع، ça dépend circulation. كان ويكون cortège ما تكون circulation, c'est vite fait, c'est 2 heures, 3 heures، وكاين وين نروحوا cortège نضربوا حتى 8 سوايع، 9 سوايع. كاين وين نروح نمشي نهار aller نولي في وشحال هذه؟ ال retour. كيما درت cortège انا في ورقله ب 20 مليون، 20 مليون، والسيد تصور بركه، الطوموبيل كاع ما بوجاتش. ها درت cortège ناض ال vent de sable، المراه تصورت ب 20 مليون تاع لوصا، نعم. Une seule photo؟ جات تصورت ب 20 مليون وراحت، كان vent de sable، ما داروش ال cortège. Nous avons ici la noire, la Boxster, qui est un décapotable cabriolet. Son concept, c'est à l'européen, just married. C'est le marié qui prend la mariée tout seul, seulement eux. Nous avons aussi la Porsche Panamera, qui est une berline luxueuse sportive, qui comporte 4 places. Elle aère seulement des places, c'est une luxueuse, bien sûr. La procédure pour la location de ces voitures de luxe, il faut venir à l'avance. À peu près un mois jusqu'à 2 mois. Nous avons des clients qui ont atteint presque un an. وبين زحمة كل هذه الأرقام تطل علينا المختصة في التجميل، فلهذه الأخيرة نصيب أيضا من تكاليف العرس. العروس طبعا، ومن أجل أن تكون الأجمل والأبهى في يومها المشهود، تختار أحسن المجملات ولا يهمهن الثمن، فالمثل يقول: اللي يحب الزين يصبر لعذابه. زمان كانوا يمشطوا غير بشعرهم، généralement يديروا les chignons هذوك grand-mère، يقعدوا sous casque une heure jusqu'à une heure et demie. دوك كلشي تبدل، كاين les extensions، كاين les postiches، كاين les coiffures préparées. Bon، انا ما نخدمش بهم هذوك. على كل حال نحب خدمتي يدي، ما نكذبش عليك. Donc ماشي كيما زمان كيما دوك. والماكياج ثاني تبدل. بكري كان maquillage juste un petit fond de teint, rouge à lèvres rouge, tu vois, mais دوك ça a changé. Le rouge à lèvres يحبوه clair, le maquillage clair. وشنو، un fond de teint vraiment يبين لك le teint تاعك net, clair, bonne mine et tout. هذه هي، ماشي كيما زمان، ما نكذبش عليك، كلشي تبدل par rapport لبكري ودوك. بكري كانت عروسه كي تروح لل salon de coiffure تقعد 4 heures، تقعد 5 heures، فهمتي؟ الا كانت هي ولا كانوا معاها عرايس تطول، des fois تجيب حتى الزوج ثلاثه. Mais دوك لا لا، انا personnellement عروسه 3 quarts d'heure نخرجها من يدي. كما قلت لك، كل وحده و les tarifs تاعها. قلت لك sur Alger, des fois بليده et tout، ولا غير يلحقوا حتى 50 000 دينار. Il faut pas exagérer quand même. Une mariée, je sais que c'est quelque chose d'exceptionnel, c'est quelque chose de précieux aussi. بصح كاين الانسان يدير شويه سومه معقوله. انا personnellement je prends 25 jusqu'à 30 000 dinars. Le 30 000 dinars, c'est le top. هذه هي، شو نقول لك، ونتعب مع العروسه، انا نحب نخرجها parfaite. على كل حال الكمال لله، mais je ferai tout et je fais, enfin, je fais tout mon possible باش تكون شابه وكيما تحب هي، كيما يحب خاطرها، c'est ça. ثم يليها شهر العسل. Voyage de noces, c'est-à-dire الوقت اللي رانا فيه، c'est une culture اللي بدات تدخل الجزائر parce que même les agences de voyage كثروا. وبكري la demande كانت كاينه بصح les offres ما كاش، بصح دوكا يعني الطالب، العرض والطلب راهم يمشوا كيف كيف، donc الناس ولات تشري et عندهم تاني le choix تاع les voyages, c'est-à-dire كيما كي تشوفي هنا يقدر un voyage يكون على 13 مليون à l'échelle internationale، كيما يقدر يكون عنده un voyage هنا في الجزائر. Par exemple يقدر يروح لل sud ولا avec une semaine، كيما حنا مالف ندو les voyages de noces, c'est 3 millions, c'est-à-dire الواحد يقدر يشري، كاين الرخيص حتى الغالي، il peut se permettre. وكاين ثاني حنا la culture اللي مازال ما دخلتش الجزائر اللي رانا حابين ندخلوها، c'est que les gens ما ولاوش يديروا les cadeaux, c'est-à-dire يشرو service تاع الماء ولا يشرو، alors qu'ils peuvent, c'est-à-dire كاع يلايمو شويه شويه و ils payent un voyage la personne هذيك باش ينقصوا عليها المصروف. Donc voilà, mais quand même ال voyage يقعد يزيد المصروف تاع العرس على كل حال. تكاليف الأعراس ليست حكرا على طرف دون آخر، هي معاناة كل شاب وفتاة مقبلين على الزواج يجدان نفسيهما مجبران على إرضاء مجتمع يرى التفريط في المباهاة تقصيرا وتهاونا، وإلا فإن القائمين على العرس سيكونون هدفا لانتقادات وأضحوكة المعازيم الذين سيستغلون كل فرصة للحديث السلبي والجانبي. وفي عملية حسابية بسيطة تجد العائلة نفسها أنفقت على اليوم الواحد مبالغ خيالية قد تصل إلى 400 مليون فقط تفاديا لكلام الناس. كلام.